سلام كبرات تخطاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زي تفرالي سبورتا وحبرتات عزنا لكم قريبنا لنا لمكتتالكم بخبر نعدم زعجي وان سلسة ناي جراند تور عمتاو زكايدو اللوم زوم صوتات زيوم عمتاوي نعيسران حالن مدرخات زخيد لعلي سلسة شح كيلومتر زشفون خينم عبد الرجاه وورلد تور زركبا غانتاتات قديتا زساتفون كمون بوايلد كارد مالت بعدمه زاتو سلسة غانتاتات وسيغم عيسران كلتن غانتاتات زساتف ودريوم زي تور دي فرانس جيرو دي إيطاليا بولتا اسبانيا زتصرنف ناي جراند تور صوتات بعينتون شلماتون اتزبلت ايوم زخبركم تخطاتلتنا نلوم منبار بزعبا ايرتراين ابز ودر زلوم تساتفون وصيتون انتاي مسل كندرينام اب كلتشن 16 مس غانتاتات وورلد تور كاب زفرم كساب حجي ناب تحت واي درجه كي تملسه وددرو ام مسل سال زركب مراه قدس اب جراند تور اتي زبلص الدرجه زلو تقرادمايوم ازي اب كلتشن 14 نفل ماغزيو اب جراند تور ساتفه تقرادماي نتي ناي تعامت ناي بولتا اسبانيا صوتو مبلتيس عنكلتن بمخاني زازي مونيروم أبكتشن 15 أب تور دي فرانس مس دانييلن غانتون حبيرو ناب تور دي فرانس زمرحه مرهو قدس اتي بعدما زنااسه تقرادماي بمخان عب خبري رخيبوم بعدما زنااسه تبايل دما مس نايت غزي زبلصو تقرادمتو بمخان ناب مغلصي قريبو اب قدمي اشحات معكنا زينا مغلصي يبليوم مبل 17 مدرخ زنبرت صوته مراه قدس مبل 14 درجه نمحز زبلص الدرجه نايت عامت ناي جراند تور صوتو كتكون كلا اب تعامت يادما اول الغزيو مبل 84 بمخان صوتو زازي مويوم حموش غزي اب جراند تور تساتفه ايرتراويت قرارماي دانييل تخل هيمانوت نفلما غزيو اب 2012 مس كلب جرين ايج اوريكا تساتيفوم زي اب بولتا اسبانيا خلت غزي اب تور دي فرانس خلت غزي كمون اب جيرو دي ايطاليا حد غزي تساتفه قرارماي اتي قداماي اب بوديم زديبه تصليم افريقا او زبل كبري رخيب يوم زيني 4 معلطات اب 2015 ناي امبس عقب مدرخ زيبه قرارماي اب جراند تور تازبلت الدرجو ناي شابعي درجه خوينا خلت غزي مالت اب 15 كمون دقيمو اب 16 زحزن درجاتين دانييل تخل هيمانوت اب جيرو دي ايطالياون نخلت مدرخات ماليا امبس عقب لبيسو توعيزيوم اب 12 بولتا اسبانيا ناي فيلما ناي جراند تور صوتو زكايد دانييل تخل هيمانوت ابتي ناي 21 معلطات صوتا مبل 146 درجه بمحازيو نوددرو زازيموم دقيمو اب 2014 اب بولتا اسبانيا مس ام تي ان كيبيكا تساتف دانييل تخل هيمانوت زبلصت ناي مدرخ درجو مبل 31 كتكون كلا اول الغزي دما مبل 46 درجه بمحازيو وددرو زازيموم اب 2015 ندانييل اتا اب تاريخو زبلصت عامت مخانه بتدغاغامي زغلصلا اغاطاميام ዛ አጋጣሚ حبيرو مسمرها قدس تساتفلا كتكون كلا كم ابلو على تገልጸ مالها አንበስ عقب كمون زبلص ناي شابع درجه زحزلا وددريا نيرام ابز عامت دانييل تخل هيمانوت اب بيچ عمريا مبل 49 درجه حيزيو وددرو زازيموم اب 2016 دقيمو ناب تور دي فرانس تملس دانييل تخل هيمانوت حجو نتاناي 2015 زمصا زبلصت ناي شابعي درجه بمدغامو اب غزيو بلوص ايرتراوي درجه تباهيل نيريوم كلشن 17 اب قدمتي وان تساتيفو زيفل جيرو دي ايطاليا كتساتف يا كلبو قطليا مبراهتي ولعتلم ابتي هولنداوي توم ديمولان تعوتو لعمد دما نخلت مدرخات ماليا امبس عقب موراي اب غورناتات ايطاليا ዛ عندر دانييل تخل هيمانوت اموداتا 211 درجه حيزيو وددرو زازيموم بحفشا دانييل تخل هيمانوت اب حموش مدرخات ناي جراند تور كساتفن كلو اب كلن دما بزخونه اغاطامي وددرو كي قارصه كزازم بمخالو بلصنتو امسكري ناتنايل برهانم ود 28 عامت ناتنايل برهان 6 غزي اب جراند تور كساتفن كلو حنساب دما اب بوديوم ديبيوم زبلص تقالاساي تباهيلو زحلف عامت اب بوديوم زديبت قرادماي حدا كابتوم اب كله كدمعو زخلو تقرادمت خوينو اتي ناي مجمريا ام مريت اوروبا بيچ اماليا زونن زبل كبر بمركاب دما نزنت الت زير الساع كبري زصحفه تقرادمايوم كلتشن 14 نفل ماغزيو ابتي ابولتا اسبانيا زفلت صوتا ناي جراند تور درو زكايدنات نايل برهانه ابتا عامت مبل 148
ደረጃ ሒዙ ውድድሩ ክዛዝሙን ከሎም ኣብ ናይ መድረኽ ድማ ካብቲ ናይ 21 መዓልታት ውድድር ዝበለጸት ናይ 71 ደረጃ ሒዙ ዛዚምዋም 2015 ኣብ ቱር ዲ ፍራንስ ካብ ምስታፍ ንስክላ ዘምለጠ ናትናኤል ብርሃነ ጋንቱ ኣብ ቦልታ ስፓኛ ኣትያቶም ኣብቲ ተረርቲ ዓቐብ ዝርከበ ውድድር ድማ ናትናኤል ብርሃነ ብሉጽ ብቕዓት ብምንጽብራቕ ካብ ጋንቱ ድሕርቲ ብሉጽ ደያቢ ዓቐብ ሉዊስ መንቲጌስ ብምዃን ካልኣይ ኮይኑ ውድድሩ ክዛዝሙ ኽኢሉ እዩ ብፍላይ ኣብታ መበል 19 መድረኽ ዝነበረት ጾታ ናትናኤል ብርሃነ ምስ ዓበይቲ ተቐራረምቲ ተራፊኑ መበል 13 ደረጃ ክሕዝ ብምኽኣሉ ብሉጽነቱ ኣመስኪሩ እዮም እዛ ደረጃ ድማ ዝበለጸት ደረጃ ኣብ ግራንድ ቱር ናይ ናትናኤል ብርሃነ ተባሂላ ክሳብ ሕጂ ተመዝጊባላ 2016 እታ ሕልምን ባህግን ናትናኤል ብርሃነ ዘስመረት ዓመት ነይራ እዚ ተቐዳዳማይ ነታ ሃንቀው ኢሉ ዝጽበያ ዝነበረ ሰኣን ቁርብ ድማ ኣብ 2015 ዝሰኣናን ቱር ዲ ፍራንስ ክሳተፍ ብክለቡ ተመሪጹ በዚ ድማ ምስ ደቂ ጋንቱ ብምዃን ናብ ፈረንሳ ብምምራሕ ኣብቲ ዓለም ሙሉእ ብኣተኩሮ ዝከታተሎን ዝበለጸ ደረጃ ናይ ቅድድም ብሽክሌታን ዘለውን ቱር ዲ ፍራንስ ተሳተፈ ኣብዛ ውድድር ድማ ክለቡ ዳይሜንሽን ዳታ ዋላው ካብ መበል 22 ደረጃ ሒዛ ውድድራ ተዛዝሞ ኤርትራዊ ናትናኤል ብርሃነ ግን ብሉጽ ውጽኢት ኣመዝጊቡ እዩ ኣብዛ ውድድር ናትናኤል ብርሃነ ዝበለጸ ደረጃ መበል 29 ክትከውን ከላ ኣብ ሁሉ ግዜ ድማ መበል 125 ብምዃኑ ውድድሩ ዛዚምዎም ኣብ ናይ መንስያት ዝተሓዝ ግዜ ናትናኤል ብርሃነ መበል 22 ብምዃን ውድድሩ ብሰላም ፈጺሙ 2017 ናብ ጂሮ ዲ ኢጣልያ ዘበለ ናትናኤል ሓደ ካብቶም ናይ ዓለምና ውሑዳት ዕድለኛታት ተቐዳድምቲ እዩ እዚ ኣብ 3 ግራንድ ቱራት ተሳተፈ ናትናኤል ብርሃነ ኣብ 2017 ጂሮ ዲ ኢጣልያ ኣብታ ዝኸበረት መድረኽ 18 ሃዲሙ ድሕሪ ምውዓሉ ኣብ መወዳእታ ኣንጻር ዓበይቲ ተቐዳድምቲ ተፋጢጡ መበል 22 ደረጃ ሒዙ ውድድሩ ክዛዝም ብምኻሉ ኣብ ግዜኡ መዛረቢ ማዕከና ዜና ዓለምና ኮይኑ ነይሩ እዩ ኣብታ ዓመት እቲኣ ኣብ ውህሉል ግዜ መበል 59 ደረጃ ዝሓዘ ናትናኤል ብርሃነ ኣብ ናይ ዓቐቡን መበል 24 ደረጃ ብምሓዝዩ ውድድሩ ዛዚምዎም 2018 ደጊሙ ኣብ ጂሮ ዲ ኢጣልያ ተኻፈለ ናትናኤል ብርሃነ ኣብ ውሉል ግዜ መበል 83 ብምዃን ክዛዝማን ከሎም ኣብ ናይ መድረኽ ድማ እታ ኣብ መበል 21 መድረኽ ዘመዝገባ ናይ 42 ደረጃ ዝበለጸት ደረጃ ብምዃኑ ዛዚሙ كلتشان عصرت جعتن مس كوفيد زفرمنات نايل برهانه مس حداس كلبو نا فرانس يمرحهم اب تور دي فرانس مستاف دما اب زوردر اتي ناي مقرد صوتا كون بغانتو تمززه نات نايل برهانه اب سفريه مدرخات مدام بلوص بقعتيو انصباريقم مرأي ناي زي دما اب حنت خابتن مدرخات بلوص قلاس بمخان بخبري نابولين بمدياب نكلبون هاغورون سمون اتصويعيوم نزز رأيت كلبو دما بقصبت ناي كلتا عامتات وعل بمفرام مس اكصنح تسمامعتهم ናትናኤል ብርሃነ እቲ እንኮ ኤርትራዊ ኣብ 6 ዓመታት ኣከታቲሉ ኣብ ግራንድ ቱር ተሳተፈ ዝብል ክብሪ ተላበሰ ኤርትራዊ ተቐዳዳማዮም ኣብ ግራንድ ቱር ቀልጢፉ ብልጽ ውጽኢት ዘምጽእ እንተሎ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር እዩ እዚ ኣብ ውሽጢ ናይ ክልተ ዓመታት ናይ ፕሮፌሽናል ጾቱ ሰለስተ ናይ ግራንድ ቱር ዘካየደ ተቐዳዳማይ እቲ ዝበለጸ ናይ መድረኽ ደረጃ መበል ሻድሻይ ክኸውን ከሎ ቅድሚ ሕጂ ካብ ኤርትራውያን ዘይተረኣየ ኣብ ናይ ፈለማ ናይ ግራንድ ቱር ጾታ ምስ ቀዳሞት 10 ብምእታው ድማ በዚ ተቐዳዳማይ ተራእዩ ኣብ 2018 ንፈለማ ግዚኡ ኣብ ቦልታ ስፓኛ ተጻወተ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ኣብ መበል 17 መድረኽ ዝነበረ ጾታ መበል 7 ደረጃ ብምሓዝ ብሉጽነቱ ዝያዳ ከጉልሖን ከሎ ኣብ ፋልማይ ጾቱ ድማ መበል 37 ደረጃ ብምሓዝ ጾቱ ክዛዝሞ ኽኢሉ 2019 ጂሮ ዲ ኢጣልያ ተሳተፈ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ኣብ ሓንቲ ዓመት ክልተ ግራንድ ቱር ንምስታፍ ደጊሚዩ ናብ ቦልታ ስፓኛ ተመሊሱ ኣብዛ ጾታ ድማ ካብ ትጽቢት ብዙሓት ወጻኢ ብሉጽ ብቕዓት ምንጽብራቕ ቅድሚ ሕጂ ብኤርትራውያን ተራእዩ ዘይፈልጥ ናይ ውህሉል ግዜ ውድድር ብምእታው ውድድሩ ክሳብ 18 መድረኻት ዝካየድ ተኸራቲፉ እዩ ናብ መበል 18 መድረኽ ኣብ መራሒ ብ38 ደቂቃ ጥራይ ድሒሩ መበል 20 ብምዃን ድማ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ምስ ቀዳሞት 10 ብምዝዛም ምዝሃደመት ጉጅለ ይሃድመሉ ኣብ ዝነበረ ኣጋጣሚ ሕማቕ ዕድል ኮይኑ ኣብ መበል 18 መድረኽ ምስ መኪና ብምግጫው ካብ ጾታ ወጻኢ ኮይኑ በዚ ድማ እቲ ናይ ሃገርና ብሉጽ ደረጃ ክሕዝን ንዓለም ድማ ኣብ ውሉል ቢጫ ማልያ ተሳተፍቲ ምዃና ከርያን ዓጢቑ ተበገሰ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ኣብ መኪና ጋንቱ ብምስቃል ንዝተረፋ ሰለስተ መድረኻት ብመሳኽቲ ቴሌቪዥን ከርያን ተገዲዱ ኣብ መጻኢ ግን ዝወዲ 24 ዓመት ዓብ ቅያ ክሰርሕ ምዃኑ ድሮ ኣርኢና ኣሎም
ዝኸበርኩም ተኸታተልቲ ዩቲዩብ ቻናል ሲነማ ሰመረም ንምክታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን